مردن گهرن تي ٿيا وار ڪنهن جا، رکي ننهن نڙيء تي ڏنو ڪنهن گهٽو آ، مهانگائي جو طوفان تڪڙو ڇٽو آ، مسڪين ماڻهو مانيء لئه مٺو آ، ڪٿان آڻي سبزي ڪٿان هي اٽو آ، ڪري مينهن اکڙين مان اوهيڙا اٺو آ، ڳلن تان ڳڙيا اهي نار ڪنهن جا، بک تي ستا آهن ڀلا ٻار ڪنهن جا، غريبن گهرن تي ٿيا وار ڪنهن جا. ڪري آڱر سان اشارو، بگي کي بڇو آ، ڪلب ۾ هو ڪارو ۽ ٻاهر اڇو آ. ڪٽي بڻ ڪهاڙي سان ڏنو تنهن مڇو آ، هي تڙپي پيو تن ۾ ۽ ڏاڍو لڇو آ، مگر حال وڻ کان ڪهين جي پڇو آ. پيا هن پڌر تي اهي ڏار ڪنهن جا، بک تي ستا هن ڀلا ٻار ڪنهن جا، غريبن گهرن تي ٿيا وار ڪنهن جا. مسڪين ماڻهو مجنون ٿي پيو، جاڳي جوش جذبو جنون ٿي پيو، لکان ٿو لکڻ لئه مضمون ٿي پيو، قهريء جو ڪارو جو قانون ٿي پيو، ننڍو يا وڏو ناحق خون ٿي پيو. نئين سج نوان لکيا اخبار ڪنهن جا، غريبن گهرن تي ٿيا وار ڪنهن جا، بک تي ستا آهن ڀلا ٻار ڪنهن جا. ڏاڍي جي لٺ کي ٻڌو ٻه مٿا آهن، جاڏهن کوڙ تاڏهون ٻئي جي کتا آهن، هڪ نه تنهين وٽ جمع ڪي جٿا آهن، ڪري ڳالهه پهريان وري پوء اٿيا آهن، اٿي ڪنهن جي دڳ تي وڃي هو لٿا آهن، وڇايل واٽن تي اهي خار ڪنهن جا، بک تي ستا آهن ڀلا ٻار ڪنهن جا، غريبن گهرن تي ٿيا وار ڪنهن جا. سڻ بيگ ساٿي ٿيا کوڙ آهن، ٻڌل ٻٽ تنهين سان وڏا جوڙ آهن، هڪل تي هردم ڀڳا ڊوڙ آهن، ڪنهن جي منهن تي ڪنهن جي منهن تان ڇڳا موڙ آهن، ڪنهن جي ڳچيء ۾ وڌا نوڙ آهن. ڏاڍ جا ڏيهه ۾ ڏهڪار ڪنهن جا، غريبن گهرن تي ٿيا وار ڪنهن جا، بک تي ستا آهن ڀلا ٻار ڪنهن جا. امام ڏنا مهدي امام ايندو. امام ڏنا مهدي امام ايندو، عدالت جو علم کڻي ڀلارو هي بيهندو، بي داد جو اتي داد ٿيندو، دلبر جي در تي جيڪو دانهن ڏيندو، حقدار کي حق وٺي پاڻ ڏيندو. مهديء جي اچڻ جا انتظار ڪنهن جا، بک تي ستا آهن ڀلا ٻار ڪنهن جا، غريبن گهرن تي ٿيا وار ڪنهن جا. السلام عليڪم يا علي مدد.